ٻیٹھے ہو نا، ایویں بھرا کوں مٹی تے ٻلہا کے اکبر دی بھیݨ ہک ویݨ کیتا ہے، تہاݙی اجازت ہے او میں ویݨ سݨاواں؟ میݙا یقین ہے ایں پہلی سطر تے میکوں حصہ مل ویسی۔ ہے اجازت ویݨ سݨاواں؟ تھوڑا آواز گھٹ۔ رو کے آہدی اے توں جو وطنا، توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ جیکوں سمجھ آوے ہے اوہا کرے۔ بھیݨ جو ہئی، حسین دی دھی جو ہئی، توں جو وطنا، توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ اکبر آہدے کیڑھی شے ݙیسیں؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدی اے، توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ سر تے ہتھ رکھ، میری نوکری ہے، میں پڑھ چھوڑیساں۔ توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ ایہو پڑھاں۔ توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ توں جو وطنا۔ جذبات نال نہیں، بڑے حوصلے نال سمجھا سمجھا کے میں سطراں پیش کرݨا چاہنداں۔ اے بھیݨیں ٻیٹھی ہن، مولا انہاں دے بھراواں دے نیک نصیب کرے۔ اے شالا بھراواں دیاں خوشیاں ݙیکھن۔ بھرا دی نوکری لڳے، بھیݨ کول آ کے ٻاہندی اے، اے میݙی دعائیں دا ثمر اے۔ میں ہر ویلے تیݙی نوکری دی دعا۔